السلام علیکم، شما جوڑ ئے، شما ڈڈ ئے، وش ئے، امید کنیں ساعت شما جوڑ وش و درنگ درا بیت۔ چونیں یار، مرچی ما ویلوگ نہ بنائینتا، مرچی استیں یک شاعرے وانگا۔ آ شاعر نام استیں استاد جے کے جلال، جے کے جلالی۔ دستونکے وانگا او شما بچار، اگر چمن ردی بیت منا پہل بکنے۔ او دستونکے استاد جے کے جلالی اے چیں۔ چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، ما سر گراں تئی ہاترا، تو انگتا رضا نہ بے۔ آ مند تئی بشانگیں، آ کیچ تئی نشانگیں، آ مند تئی بشانگیں، آ کیچ تئی نشانگیں، من لب دیاں ترا گوادرا، تو انگتا رضا نہ بے۔ تو حاجتاں لگت کنے، تو واہگاں کپن کنے، تو ہے وڑا کہ ناشرے، ہدا وتیں آسرے۔ تو حاجتاں لگت کنے، تو واہگاں کپن کنے، تو ہے وڑا کہ ناشرے، ہدا وتیں مئے آسرے۔ من عاجزاں نزور باں، من عاجزاں نزور باں، من دیدگاں چہ کور باں، اے دل چہ درچ چہ ڈوبرا، تو انگتا رضا نہ بے۔ تو بخشگانی در نبوت، نمارتاں مئے درد و موتک۔ تو بخشگانی در نبوت، تو نمارتاں مئے درد و موت۔ من انکا چو چی اولت، تو صد مراد دل پلت۔ من تستگاں پہ وس کتا، من منتا پہ وس کتا، نو تستگاں بس کتا۔ او پل گلاب جی ترا، تو انگتا رضا نہ بے۔ اے مذہبا من یل کناں، اے مذہبا من یل کناں، اے مستیا چگل کناں، من زار باں گوں تئی یزید، من گون باں گوں شے مرید۔ اے مذہبا من یل کناں، اے مستیا چگل کناں، اے مذہبا من یل کناں، اے مستیا چگل کناں، من زار باں گوں تئی یزید، من گون باں گوں شے مرید۔ اے مردگیں زمانگے، اے مردگیں زمانگے، بے حیاہیں شوانگے، من آس داراں باورا، تو انگتا رضا نہ بے۔ من مستیا طلاق کناں، پہ جے کے یا مذاق کناں۔ من مستیا طلاق کناں، پہ جے کے یا مذاق کناں۔ من وارساں جلالی ءِ، تئی لنٹکانی لالی ءِ۔ من کدہاں چلک دیاں، من کدہاں چلک دیاں، تئی میتگا سرک دیاں۔ من پاد شپاد و سردراں، تو انگتا رضا نہ بے۔ چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، من سر گراں تئی ہاترا، تو انگتا رضا نہ بے۔ آ مند تئی بشانگیں، آ کیچ تئی نشانگیں، من لب دیاں گوادرا، تو انگتا رضا نہ بے۔ جے کے جلالی۔ سلامت باتے۔